لکھے۔ واہ، واہ، باز زیبا، باز زیبا۔ تشنہ یادوں کی چتاؤں پہ سرابوں کا دھواں، اوڑھ کے چیخ میری حلق میں کہرام لکھے۔ واہ۔ ایک بے نام گلہ گونجے ہر ایک منزل پر۔ ایک بے نام ایک بے نام گلہ گونجے ہر ایک منزل پر، ایک پچھتاوا سفر رک کے ہر ایک گام لکھے۔ واہ واہ، باز زیبا۔ او خواب سے دور بجھی نیند کا خوں رنگ دھواں۔ واہ واہ۔ خواب سے دور بجھی نیند کا خوں رنگ دھواں، رات کی بھیگتی پلکوں پہ کوئی نام لکھے۔ باز زیبا، باز زیبا۔ خواب سے دور بجھی نیند کا خوں رنگ دھواں، واہ۔ رات کی بھیگتی پلکوں پہ کوئی نام لکھے۔ واہ۔ او دھوپ کے قرمزی رخسار پہ سائے کی دعا۔ دھوپ کے قرمزی۔ دھوپ کے قرمزی رخسار پہ سائے کی دعا۔ واہ۔ عمر کے چہرے پہ جھریوں سے ایک الزام لکھے۔ لکھے۔ واہ واہ، باز زیبا۔ در کوئی آس تو آہٹ سی سیاہ بام لکھے۔ واہ۔ تیرے آنے کا گماں جب دل ناکام لکھے۔ واہ، باز زیبدار، باز، باز، باز زیبدار۔ باز۔ جی شرفدار کہ اشت پروفیسر خیام ثنا کہ آ وتی اردو شاعری پرچہ کہ آئی ءَ بلوچی شاعری ہم کتا، بلے اردو شاعری آئی گیشتر کتا و ما لوٹیں کہ ہوار توار بیت اردو و بلوچی شاعری حوالہ گپ بی۔ ندیم اکرم صاحب، ماشاءاللہ تو شاعری ہم کنگا ئے اور نثر نیمگا تئی رجحان ہستیں، تو اے کتا نبشتہ کتا یک چیزے، اے بابت جی چیزے؟ نثر حوالہ کا بچارے منی آرٹیکلز ہست مختلف۔ مثلاً موسیقی سرا منی خیال ءَ بلوچی ءَ آرٹیکل لکھگ نہ بوتا۔ نہ بوتا۔ مرچی آ مئے سنگتاں کار ہوندی اگا۔ من لکھتا اسلام ءُ موسیقی سرا بلوچی ءَ آرٹیکل لکھتا، ایک استیں ناپید ایں مثال۔ مئے ورنا کہ وانگا آناں کار دیگا ایں۔ ہمے وڑا عطا شاد و صوفی ازم۔ ایشی سر منی جوانیں کارے استیں۔ داد صاحب خصوصاً منی سک باز دل بڈی کتگا۔ آرٹیکل من نبشتہ کتا، افسانہ نبشتہ کتا، بدرنگ منی اولی افسانہ بوتگ، غنی پرواز صاحب سر سوجاں گوں سکینہ گوں لکھتا چپتگاں۔ کساس 8 10 افسانہ چہ گیش منی چپتا، آرٹیکلز اوں چپتگاں، او سے فلم کہ استیں منی باقاعدہ شوٹ بوتا۔ باز زبردست۔ مارکیٹ ءَ۔ آن ڈائیلاگ، اسکرپٹ، قصہ دراہ من نبشتہ کتگ۔ جی، باز زبردست۔ ما لوٹیں موقع پائدہ چست بکنیں، آخری گڈی تو سوت، شعر ہوتی بوش۔ جی۔ اردو ہی گوشاں۔ جی۔ کیوں نہ دیکھوں میں بار بار تمہیں۔ کیوں نہ دیکھوں؟ کیوں نہ دیکھوں میں بار بار تمہیں۔ واہ۔ پیار کرتا ہوں بے شمار تمہیں۔ واہ واہ، باز زبردست، باز زبردست۔ کیوں نہ دیکھوں میں بار بار تمہیں۔ واہ۔ پیار کرتا ہوں بے شمار تمہیں۔ واہ۔ تم نہ مانو تو کوئی بات نہیں۔ تم نہ مانو کوئی بات نہیں۔ تم نہ مانو تو کوئی بات نہیں۔ ہم نے مانا ہے جیت ہار تمہیں۔ واہ، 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 زیبا، تم نہ مانو تو کوئی بات نہیں۔ ہم نے مانا ہے جیت ہار تمہیں۔ مسکراؤ، حسن معصومیت نے سینچا ہے۔ مسکراؤ۔ حسن معصومیت نے سینچا ہے۔ سادگی نے دیا نکھار تمہیں۔ واہ واہ۔ حسن معصومیت نے سینچا ہے، سادگی نے دیا نکھار تمہیں۔ اور خاک منہ میں پڑی لحد میں ہو۔ خاک منہ میں پڑی لحد میں ہو۔ اب بھی اکرم ہے انتظار تمہیں۔ واہ، واہ، واہ۔ خاک منہ میں بھری لحد میں ہو۔ واہ۔ اب بھی اکرم ہے انتظار تمہیں۔ واہ۔ کیوں نہ دیکھوں میں بار بار تمہیں۔ پیار کرتا ہوں بے شمار۔ باز زبردست، باز زبردست۔ نوں ما آخری گڈی شعر اگر ترا یاتیں اردو بگوشی۔ وقت کم ایں، نوں ما اجازت نہیں مگر ہو گئے۔ شعر بگوش، اگر تو ذہن ءَ یک ہر چیز آ گئے۔ سانس میں آنچ۔ سانس میں آنچ۔ سانس میں آنچ، نگاہ شل ہے روح تک دیمک۔ واہ۔ سانس میں آنچ، نگاہ شل ہے روح تک دیمک۔ واہ۔ لمحہ بھر مجھ سے فلک دور پرے رکھ دیمک۔ واہ۔ او دم بدم من میں کرے ایک الم دھم دھم دھم۔ واہ۔ دم بدم من میں کرے ایک الم دھم دھم دھم۔ واہ۔ جب بجاتی ہے دروں یاد کی ڈھولک دیمک۔ واہ۔ او میں بہت رویا، بہت چیخا، بہت چلایا۔ میں بہت رویا۔ میں بہت رویا، بہت چیخا، بہت چلایا، اب تیری باری ہے بکواس بھی کر بک دیمک۔ واہ، واہ۔ او چہرے عریاں سے۔ چہرے عریاں سے۔ چہرے عریاں سے کئی نام برہنہ مجھ میں۔ واہ واہ۔ چہرے عریاں سے کئی نام برہنہ مجھ میں، سرخ دانتوں سے گریبان میرا ڈھک دیمک۔ باز زبردست، باز زبردست، چہرے عریاں سے کئی نام برہنہ مجھ میں۔ باز زبردست۔ سرخ دانتوں سے گریبان میرا ڈھک دیمک۔ واہ۔ خاک ہے، راکھ ہے، خاشاک ہے اے چاک بدن۔ واہ، واہ۔ خاک ہے، راکھ ہے، خاشاک ہے، ہے چاک بدن۔ جانے کیا ڈھونڈتی رگ رگ میں ہے احمق دیمک۔ دیمک۔ سانس میں آنچ، نگاہ شل ہے روح تک دیمک۔ لمحہ بھر مجھ سے فلک دور پرے رکھ دیمک۔ باز وش، باز زیبا۔ مئے واہگ انت کہ ما گیشیں شعر شمارا وش بکنیں، بلے وہد مارا موہ نہ داں۔ پروفیسر خیام ثنا تئی لک منت، واجہ ندیم صاحب تئی شمئے منت۔ جی شرپداں، اش ات زیبائیں خوبصورتیں مراگش کہ مئے شاعراں گیشتر زیبا کتگا۔ لازمی کہ شاعری کجام بھی زبان ءَ بی، وتی معنی، وتی احساس و جذباتاں دومی ءَ سر کنگ ءِ جہدا کنت، اردو بی، فارسی بی، دگہ زبانے بی۔ تو لازم شاعر ءِ وتی معاشرہ و چاگرد ءَ یک مزنیں ارزشت و اہمیتے کہ بعدیں ما اے قدردانی ءَ سرپد بیں۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچیگیں دیوان ءِ کارمستر واجہ جاوید شاہ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ایں۔